چاول پکاؤں بوٹی؟ ہاں، بوٹی۔ بوٹی پکاؤں؟ ہیں؟ اڄ ڈھڈ دے وچ درد ہوݨ دی وجہ نال نا اتنی پریشانی بݨ ڳئی، تہاکوں زیادہ آیا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد محسن، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل محسن عباس۔ اڄ دی ویڈیو سٹارٹ کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، گھنٹی دے نشان کوں ضرور دبا گھنسو۔ تاں سٹارٹ کرݨے دی مزیدار ویڈیو۔ ٹائم تھیندا پئے 9 وڄ تے 32 منٹ۔ تاں کم تے ڳئے ہاسے، لیکن اتھاں ونڄݨ نال تہاکوں پتہ ہے پیا کہ اساں کل ٹرالی دا سامان گھنݨ ڳئے ہاسے، تہاکوں تھوڑی جہی ڈیٹیل ݙیساں، کیونکہ اتھاں زیادہ ویڈیو نہیں سے بݨا سڳے، کیونکہ ہک تاں ماموں رلے ہا، ݙوجھے نمبر تے اتھاں کم اساں ڈھیر سارے کرݨے ہن، ساکوں ویڈیو بݨاوݨ دا اتھاں ٹائم نہیں لڳا۔ تاں ولا ول آئے ہاسے، تاں ہݨ صبح صبح ڳئے، کم نہیں بݨیا، تاں اساں ہݨ ویندے پئے ہیں، اݙہیں اساں کہ ونڄ تے نا کوئی سامان چینج کرݨے، او کر گھنوں، تاکہ ہفتے والی تاریخ چکر جو بھرݨے۔ تاں جے حال تک ساݙے چینل کوں سبسکرائب کریں تاں جلدی جلدی سبسکرائب کر کے تاں ویڈیو شروع کرݨے ہیں۔ بسم اللہ، سئیں، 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 جناب، ہستیاں۔ تاں ڄلدے پئے ہیں، ڄلدے او کوئی کوٹلہ پل توں سامان چینے، سامان چا تے ولا سدھا ماموں جان ہوݨاں دے گھر۔ اوئے ہوئے ہوئے، اڄ ہوا وی کافی زیادہ چلی کھڑی ہے۔ ہوا چلݨ نال اڄ پالا زیادہ لڳدا پئے۔ سمجھ نہیں آندی کہ ہوا اڄ کیویں چل پئی۔ تہاکوں ہک ٻئی بیڈ نیوز ݙیواں۔ بیڈ نیوز کیا ہے، تہاکوں میں تھوڑی دیر تے ݙسینا۔ اے وا پہنچ ڳئے میں۔ اے اس جگہ تے نا صبح صبح میں آیا، میں ڈھے پیا یار، ویوا۔ اے ݙیکھو۔ اس جگہ دے اُتے جلے آیا نا میں، جیویں بریک مارے، او صبح صبح the time ہا پیا نا، تقریباً میں 6 the time ہا جلے میں اتھاں آیا، اتھاں کم آئی پیا، او کراݨا ہے جلے۔ فائنلی میں پہنچ ڳیا کوٹلہ۔ چاول پکاؤں بوٹی؟ ہاں، بوٹی۔ بوٹی پکاؤں؟ ہیں؟ چاول ٹھیک ہے نہیں؟ کیوں؟ ہیں؟ چول بݨی کھڑی ہے؟ ہاں۔ چاول پکاؤں ول؟ اے او تیݙی کوٹ کتھاں ہے؟ کوٹی تیݙی کتھاں ہے؟ کتھاں؟ یا چا میں کوں پا، کیویں پویندی ہے؟ پا۔ پا۔ اچھا، گھر ٻیٹھے سے تے ماموں ڳئے آ۔ تے ولا تھی پئے روانہ، اور اتھوں کرنا سامݨے ٻیٹھے تے کم آ پیا، او کیتے سے او کر تے ولا ویندے پئے لودھراں۔ لودھراں کل وی ڳئے سے، اڄ وی کم ہے، تہاکوں پتہ ہے کہ ساݙی ٹرالی خراب تھی ڳئی۔ تاں اوندا سامان چاوݨ آئی پیا، او جو اوندے سامان چینے اتھوں، تے تہاکوں مزید تے گپ شپ لینا تہاݙے نال۔ ویور، لودھراں جو تھی تے آ ڳئے ہیں گھر۔ ہݨ واقعی ڳالھ فیصل آباد ویندا پئیں، فیصل پور۔ جی ہاں۔ ہیں؟ ٻٹ ویلے ٻٹ ہوندی ہے۔ سیریس۔ نہ، نہ، او نہیں پچھݨا۔ اے اپݨا بھرا ہے، اللہ دا بندہ۔ اے تے جیڑھا کم کرے کر سڳدے۔ ٹھیک آ ڳئی۔ کوئی حال نہیں بھیا۔ سمجھا رہ ڳیا تاں جانگلی لوک۔ اتھوں میں آہدا جانگلی لوک نہ ہوون اتھاں۔ کیا یار؟ بس۔ کوئی حال نہیں۔ اے رہ ڳئے ہݨ۔ پچھے رہ ڳئے۔ اے ایندا کم نہیں۔ چلو ٹھیک ہے، ماشاءاللہ۔ ونڄ سڳدے وے سر، مہربانی تہاݙی۔ کل؟ کل کیا وار ہے بھلا؟ جمعرات۔ جمعرات ہے؟ جمعہ ہے۔ تانبہ نوشی کو سخت منع ہے۔ اے کم غلط ہے، اے کم غلط ہے۔ میں ویڈیو بݨیندا پیا، موٹر سائیکل چھک تے ویندا پیا، ݙس۔ میکوں پتہ لڳ ڳئے۔ جیویں، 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 جیویں۔ ایں پاسوں میچ وی چلیا پئے، لیکن توں نہیں کھیݙݨ ڳیا میچ۔ تاں ہݨ تھینے روانہ آپاں کوٹلہ پل والے پاسے، کیونکہ اتھاں نا اڄ صبح کوں میں، تہاکوں پتہ ہے ہک ڳالھ تہاکوں اے وی لکائی ودام کہ میں وݙا گوشت کائے نہیں کھاندا۔ اگر میں کھاندا ونڄاں نا، کھاندا ونڄاں کیا تھی ویندا بھلا؟ پچاؤ نہیں تھیندا۔ پچاؤ نہیں تھیندا۔ او مسئلہ ایں ہے کیونکہ میکوں نا الرجی تھی ویندی ہے کہ میں وݙا گوشت کھاواں، تاں اڄ میں وݙا گوشت کھادے، جیویں میں کھادے نا، جیویں، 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 جیندا رس۔ وݙا گوشت کھادم تاں میݙے ڈھڈ دے وچ تھوڑا تھوڑا درد ہے پیا، تاں میں کہ جلدی توں گولیاں گھن گھناں، تاں رستے دے وچ بھائی کھڑا تھیا، میں کہ ایندے نال وی گپ شپ لا گھنوں، تاں تھیندے ہیں روانہ، تاں ولا تہاݙے نال ملدے ہیں۔ تاں تہاکوں ݙسیندا پیام کہ میں جلے نا وݙا گوشت، مثال طور تے ڳاں تھی ڳئی، تے اپݨا منجھ تھی ڳئی، مینھ، انہاں دا اگر گوشت کھاواں تاں میکوں نا الرجی زور کر ویندی ہے۔ تاں تہاکوں نظردا پیا ہوسی، اے میݙے چہرے اتے نا کافی نشان پئے ڳئے، تاں میکوں الرجی وݙے زور دی تھی ڳئی۔ او کیڑھی وجہ توں؟ میں ایہو وݙا گوشت کھانا ہم، جانور والا۔ تاں اے والا میکوں نا جیویں میں کھاندا ونڄاں فوری طور تے میݙے ڈھڈ درد پیندے، ݙوجھا میݙا ڳلا بند تھیوݨ پیا ویندے۔ تاں ہݨ صبح صبح ڳئے تاں پتہ ہے کہ ماموں رلے لودھراں، تاں اتھوں ٹرالی تے سامان گھدے سے، اتھاں ویڈیو اتھ ڳالھوں نہیں بݨے، کیونکہ اساں ونڄݨ سے اتنا پہلے پہلے کھادی بریانی۔ اڄ روح تھی پئے، لیکن او کھادیم تے ہوں ویلے تاں میݙے لنگ اتنے، یقین کر، گرم ہن پئے نا، زیادہ فل، حالانکہ اتنی ٹھڈ ہے، ایندے وچ وی نا گرم ہن پئے۔ جلدے جلدے او گولیاں وی گھنے، ݙوجھے نمبر تے کپڑے وی چاوݨے نے اپݨے، جیڑھے ݙوجھی تریجھی ݙیہاڑے کپڑے ݙتے ہاسے، او چینے اتھوں چا تے ولا کپڑے آلی جا تے تہاکوں ہݨ ذری گپ شپ ݙینے، او سوٹ وی تہاکوں ݙکھینے کیڑھی ݙسا سلائی کرائی ہے۔ ویور، کپڑے کیتے سے چا، ݙوہیں سوٹ ہن پئے اپݨے، تے جلدے پئے گھر والے پاسے، لیکن شام وی تھی ڳئی وے۔ ݙٹھے وے؟ سورج بالکل لہہ ڳئے۔ اور ویندے پئے ہیں۔ اڄ ہݨی ہݨی کجھ ٹائم ڈھڈ دا درد میݙا ختم تھی ڳیا، تاں پتہ کہ ڈھڈ دا درد فل زور دا۔ اور ویندے اتھاں کٹھا پتا گھن گھدم گولیاں دا۔ میں کہا رات پریشانی نہ تھیوے۔ اوئے ہائے، اوئے، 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 اوئے۔ تاں پہنچے نوں گھر جلدے، گھر تہاݙے نال گپ شپ لینے ہیں، مزید گھننے ہیں اجازتاں۔ اچھے نال خیر تے پہنچے ہیں گھر، تے ہݨ کھانے ہیں روٹی، طلب وی ایݙی کوئی نہیں۔ اڄ ڈھڈ دے وچ درد ہوݨ دی وجہ نال نا اتنی پریشانی بݨ ڳئی، تہاکوں زیادہ ماحول کائنی سے ݙکھایا لودھراں دا، تاں معذرت کرینے۔ انشاءاللہ صبح صبح جمعہ the time ہے پیا، تاں ول تہاکوں ماحول ݙکھیسوں زبردست، سارا ݙینہہ انجوائے کریسوں۔ اللہ دے ور خیر، تاں امید اڄ دی ویڈیو کرینے تھے اینڈ، تاں امید کرساں اڄ دی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہوسی، چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ تاں آپ ملسوں انشاءاللہ نویں نال، تب تک اللہ حافظ، بائے۔